soomaaliyey ilaahay baa idinku dhaariyey kiliibka fariintaydaasaaka waxaad gaarsiisaan ilmaada rayaal soomaaliya hablay ragowba reer beri gaarsiiye reer boosase gaarsiiye reer beri gaarsiiya saaka reer beri baan ku goongaraysnahay saaka reer beri baan la hadlayaa waa maasantiin reer beriow reer beriow maanta waa idinla hadlay dhowr jir hore waa idinla hadlay laakiin maanta waxa weeye si dhiible baan idinla hadlaya si qoto dheer oo xaqiiqa baan idinla hadlaya reer beriow afartii sano iyo bilihii siciidani iyo nimankii kale maafiyada ay budlan qasayeen xaalkeeda waynu wadoogeen qayla roor baad noola timaadeen idinkoo reer beriya haddaanu nahay reer mudug reer sool reer cayn reer haylan reer sanaag qayla roor baad noola timaadeen waxaad tidhaahdeen war sanadka waanu qooqannahay annagoo reer beri idho isku dhan haddaanu nahay reer bari haddaanu nahay reer kardafuul haddaanu nahay reer karkaar haddaanu nahay waxa weeyaan reer bari war waa qooqannahay talana waxa weeyaan waanu ku wada soconnaa arrinna waanu ku wada soconnaa waxaanu doonannaa inaanu gabadhii budlaan la odhan jiray quruxda badneed sanadka aan naloo orooso oo nala ka tumaanu doonanaaye nala qaataa tidhaahdeen war ma naga hobtaanba reer beriyo hadhow waad kala xilixataanoo dabeecadaan idinku naqaan inaad iska bedesha garan maaye baasha marka waxa weeyaan aqbiltu meherka markay soo istaagta waad kucansaa dhawaad luuqa ka wareegtaane war waxba iska bedeshan arrintaa ama hadhow waxa weeyaan aad wax ka soo noqdaan ka soo noqon maayaan baad tidhaahdeen waanu dhannahay waayo arag baanu nahay dagaal baa nalala galay mar daba nala qaldi maayo labiyo sideeta jeer afariyata sane nala qaldi jir maanta ma jirto baad tahdeen nala qaldi maayo aad tahay waanu idinla qaadannay war hawshaanu idinla qaadannay inaanu ini waxa weeyaan gabadha waa idin aroosaynaa oo waa idinku nikaaxinaa oo kaalaanu idinku siinannaa oo waa idinku dhaqaalaynanaa hadhow laakiin si fiican u maamula aynu saa u kala saxaanay warbi waxba iska bedelay waxba ii muuqmuuqda eh wixii aan sheeganay ee dabamartayada lahaa ee waxa weeya u yeedhashada lahaa ee waxa weeyaan cadquureed baa loo tuuraa reer berga dabadeetana waa la kala furfuraa ilmaadee rayaal ma waxbaa ka soo noqday arrintiyoo arrintii aan sheeganay mawaxbaa ka jira arrintii haddii wax ka soo noqdeen wallaahi waad jabteen magiciinnuna waa ba'ay oo ilaahay og yahay waxa weeyaan aabbihiin baa kala wasteen cidda boo wax idinku darsanaysa iyo cidda bashish idinla gelaysa iyo cidda boo dagaal idinla gelaysa iyo cidda kaloo waxa weya idinla safanaysa wallaahi baan u jiri doonay iblaayato wallahi baan u jiri doonay taa ku biyo cabba waxaan arkay niman aqoon-yahanna ah caaqilla ah oo afartii sano ee siciidan iyo araja waddanka ay haysteen waddanka laga marna la xidhay aabbahood la kala wasay la gumeeyey aakhiro loo diray deportation dabadeetana budlaan lagaga sameeye laga masaafuriyo laga tarxeeday oo maanta waxay leeyihiin aanu qaar badan saaxiibanaa aan weliba waxa weeye aanu ballamay ku jirnay oo maanta waxay leeyihiin waxaan la safanaynaa oo dhisaynaa abgaalow iyo geedka timirka ayaanu dhisaynaa oo waa tare wejigiin gubayi xishoo daranaa xishoo daranaa ma'umulbaa ilowsho dhowaa tarxeelkii waa la ilaawayaa xadhiggii waa la ilaawayaa gumayntii waa la ilaawayaa masaafuriskii waa la ilaawayaa nin gurigiisii caruurtii naagihiisii waxa weeye laga masaafuriyay carkaale la yidhi ayaa maanta waxa weeyaan usacabatumaya markii bahashii halkaa soo istaagtay kanuuniga kanuuniga lasu soo saaray wallaahi billaahi tullaahi waa magax xumo waa taariikh xumo magax xumo iyo taariikh xumo weeyaan waan yaan wax maidiin sheegaa sanadka reer beriyow arrin baad keenteen hal nin baanu wadnaa baad tidhaahdeen ninkaasaanu wada gelbinaynaa madaxtooyadii beri baa lagu soo celinayaa caasimadii beri baa lagu soo celinayaa waxa weeyaan reer budlaan waxay isugu imanayaan bari iyo boosaaso hooyadii waxa weeyaan bedel qaasim boosaas deeqa la isugu imanayaa baad waxa weya adeer aad dee aynu isku ogeyn haddaad ka baxdeen soo sheega anigu waxaan kula talinaya welidaba qabataad leedihiine war hooy xoogaa yar oo qof mobeelkiisa loogu shubo oo jeebka yar loo geliyo oo le si xun oo waxaweye ina gubanimaha hoosta looga dhibo xitaa aroor hoo aan caadi ahayn oo kolka bidhiq loogu siiyo wallaahi gubanimo maaha laguma qurxoonaado laguma sharfoonaado nasab laguma noqdo gun baa lagu noqdaaye war hooy xoogaaga yaryar ee nimanka la bacsaday ee la eriyey ee aanay sii wadi doonin idiinsoo tuurtuurayaan oo hadda idinle inoo soo hadla awalla waddanka idinka bacsadeen war hooy ceeb ha ka qaadinina
أرنتي ماشي أي نصيحة أهد يا أتهد وحوي نبى نوضنا وأسد عثمان ديهنا وما حوينها وحويا بدنا نشدونا يا مو كنتين ورايا كبح لنا ولا يبلي يطلع دنتي نكو جرتين سنتك واد في عنايدين دور كان واد في عنايدين ما كنت دقال خلا يدخل سوق قاضي وحويا دو أمر الضوحة أها يا أسد أها تقال يا روح ويا مد بين وعهين حنا ويسكع السن اسم مدينة كان عستدين شعبكين هوينكين وحجرتكين سياسيين مد بوها إنه قبل حوالي عد كوشة قيسنا وصهاد في جدة لكن بخلاء إذا بدن مد بقى هيدا تاريخ ونقسم بنا يدين كشيء وارن ما ذا هي لعبة ذكر داريه سلطانوين بعد كأب سرطة بلداتش كم بلداتش كم بقر كم بقر ولا ترى هذا وراي واحد كوشة قيستا ويلا ذيك أمين كبيحين أوه لا تأمر هربري دم بيجي صابحنا بلنت يالك أنك وضنا بهالشيء وحوي يقول بينك تشوبنا قول بتشوب تاني هذا رأي الله اسمه هذيك على تو دواي ذيك جبها نحن نقوله وحويان ملك لا نور هيكنا وحويان إيه دوي أي شيء كتير على هربري وحوي وا وا وانتي وحويان وانتي ماشى نوت الله وحويان وحيد الشيء يبا إيمان عيا هذا ما قرتين وحان الله هاي ورهاي ورهاي كو حواغ لو درايو سو نوقدا خيلي عاد قوريت لقاتو خيلي ان غوبنيم لقاتو والله ما جوجتي بالله تالله هدا دليرتيني هدا ادياتي هدا قالتي ندا وحواتيني كو سو نوقدا غوبنمديني ميل لي بجلي بدي وحوي حبدا غور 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 وحوي مركي كو دبيساي وحوي كتغي حنقونينا حنقونينا شرف يا تاريخ بطنت كل هيدين رج وحسك عيبة هيدين رج قبل كودي دجان كودي منطقة الحريست بقى هيدين رج كرسي الصوص اللي حلاه يهال كوي على هيدين رج باله كسبضي والبهان تكسبضي والسجل كسبضي وعوي دش شك كسبضي دش دش ودي حكوت شراني ده رج حكوت شراني أنا رن كدرني ريرمو كسبضي دتك كلا كسبضي خرتجي كلا كسبضي أيه هيدين حتى ما تسأل سويسان تو ولا ذيك دريرية ولا هاي أجي هاي وهذا اللي كده رأيي وراح ما يدش يا قصوري فرينتا المدرية الجارسية جارسية فرينتا جارسية ربر جارسية هذا يكبر عنا صور شيء قال هذا وش اللي تاينا صور شيء قال هذا أول يا نو وعنو نقارنا نو ورا القاعد اللي رشقة يوان نقارنا أول شقة سنة وان نقارن لكن حاجة ده بكوريك لوك لوك آه باي بو بو يبو آه حبا سأهني I don't need new ما يدش يا قال فرينتا كذا قصوى تجوابه سوماري إلهي بقى بدي كل أريه كليب كا فرينتا إذا ساك واحد جارسيسا الماذا خيال سومالي هبلا يرقوبه خيربري جارسية خير بوسس جارسية خيربري جارسية ساك خيربري بقى كون كريس نهاي ساك خيربري والله هضليا وما سنتين خيربريو خيربريو ما أنت وين الله هضليا نور شو وين الله هضليا لكن ما أنت هو يسدي بلي وين الله هضليا سقط الدير وحقيقة وين الله هضليا ربريو أفضل سنة يبليه سعيد دني يعني ما كلمة في إذا أي بدلا قصيين حال كذا وين وذوقين قيل الرور بعض نواتي معدين يذكر ربريا عدانو النهير هير مذك رير سول رير عين رير هيلان رير سناك قيل الرور بعض نواتي معدين وعطينا هذين ورسلت كوانو قوقنا هاي أنا قول هيربري يدو اسكو دان هدانو نهاي هيربري هدانو نهاي هيركار طفول هدانو نهاي هيركار كار هدانو نهاي وعوية هيربري ورواقو قان نهاي تلانا وحوية وانو كوة صعونا أرينا وانو كوة صعونا وعنو دورنا إلانو قبدي بدلان لعرين شريق روح دبطنيت سانت كآن نلو عراسو ونالا كتبانو دورنا نالا قاطع تلاهرين وار من نجاهم تمر هربريو وهاد نوات كله اللي حطاره ده بعد أن نكون نقارين إسكيب بدنا شجرنا ماي باش مركب وحويان أقبلته مهرك مركب سوي استكت وات كعسر دهوات لوك خوريك تاني وربو محبا إسكيب بدنا شجرنا أما هاد وحويان الله كسر النقطة كسر النقطة ماي باتنا هذين وانودن هاي ويا أرق بانون هاي تقال بان على الجلي مرضى من على قلد مايو لبي يستيت الشير أفرج تسرنا على قلد الشير ما أنت متشر تبعت هذا على قلد مايو هذا وانو اذا قادمي وار هوشانو اذا قادمي انني وح ويان كبدا ويدين اروسنا او ويد كن كاحنا او كالانو ني كسيننا او ويد كو دقايننا حدو لك سيفعنو مامولا اينو كساو كلا سيخاناي وبو حبا اسك بدلي وحبا اي مقمقده
وحي أن شيء طب مرتيا لها إيه وحوية ويرشة لها إيه وحوية عطقورات بالله ترى هربرك طب ترى ولا كلا فرفرة إلما ذي الريال ما وحبا كسر نقضي أرنتيو أرنتيو شيء إنه ما وحبا كتيرة أرنتي هذه كسر نقضين والله واتشبتين ما جي إنه نوابعي وإلهي أجيحي وحوية أبيهم بكرة وسطين عد بوا عد كنت درسنا س عد بشيش دلق ليس عد بوا دجال دلق ليس عد قال وعوي دلص فرنسا ولا بلوتش الدوري بلا يطلاب بلوتش الدوري تاكو بي عبا وها نفكي نمن أقوي هنا عاقل وأفر تيسنا يسعيد دني أرجع ودك أي هيستي ودك اللي جاء مرنا الحري أبوه الله كلا وصي لجميعي آخر الله تري ديبوتيشن طبعا ده تلا بدل لقى سوي لقى مسافر يلا قتر حالة وما أنت وحيليهين أنا قارب صاحبنا ولو حوي أنا بلا ما كتشري وما أنت وحيليهين إن وعلى صفرنا ورسينا أبجالو يجت كتمر كأيام رسينا أو ترى وتشجيم قبي حشاد درنا ما أمول با إلا وش دوا ترحيلك ولا لا ويا حركي ولا لا ويا قمينتي ولا لا ويا مسافرسك ولا لا ويا نقولك يسي عروتي ناقيسي حوايا اللي جاب مسافري عكال ليل أيام ما أنت حوايا أسعى بطوم يا مركي بهاش هالك سوى استاكت كنوني كنوني قلت سوى ساري ولا بالله تالله هو مجا حمى هو تاريخ حمى مجا حمى يا تاريخ حمى ويا وريا روح مديش يا سنة كرهر بريو أهم بات كنتين هل نبان وضنا بات راهدين نكاسان وذا قلبنا ما تحتوي ذي بري بالقصة عليا عسى ما ذي بري بالقصة عليا وحويان ربطلان وحيسقو إمانا يان بري يا بوساس هو يدي بد وحويان بدر قاسم بوساس ده قال سقو من يابات حوي أدر أد أد أي نسقو جيل هذا كبر حدا صوب الشيء هذا أنا وعند قلت لنا يا ولد بقبت هذا ليدي هنا ورهاي حلقة ير أو قف موبايل كيس الله قصبه وتشاب خير لوج جليه أو لسحون أو حوي إنه جبن دماغ هوست اللي يقول دماغ تعرار ها أنا عليه أو كان كبريق لوجسية والله الجبن دماغ ماها لوجو ما قرحان هذا لوجو ما شرفون هذا نصب لوجو ما نقد جنب لوجو نقد عليه ورهاي حوا غير يرى إني ما كلا بعصري إلا إريه يعني سوى الدنيا دي صار تور تور يانا وهذا اللي ينصه هذلا أول لو ودك إني كبعصري ورهاي عيب حكا قادنينا أرنتي ماشي أي نصيعة أهد يا تهذا وحوي نبان وضنا وأسد عثمان ديانه ومحوينها وحويان بدلان سدوني يا مو كنتين ورايا كبح لنا ولي بلي يطل دنتي نكو جرتين سنت كواد في عنايدين دور كان واد في عنايدين مركي الدقال خلي دخو سوق قاضي وحويان دي أمر الضوحة أها يا أسد أها دي ألير وحويان مد بين نوعين حنا ويسكي علسين اسي مدينة كان عسد دين شعب كين هوين كين وحقرت كين سياسي كين مد بوها إن الجمل حوي عد كل شقي سنة صهاد الجسد لكن بخلي إذا بطن متبع هيدين تاريخنا كسم بنا يدين كشيء وارم ما ذا هي لعبة ذكر داري صدرناه يبقى كأب سرطة بلداتش كم بلداتش كم بقر ولا ترى هذا وراي وح كل شقي سنة ويا اللي كأمن كبيحين واي لا تأمر هربري دم بيجي صابحنا بلنت يالك أن كوضنا بهالشيء وحوي يقول بينك تشوبنا قول بتشوب تاني أدرى اسمه هديك على تو دواي ذيك جب حنا النجورة وحويان ميلك لا نور هيكنا وحويان إيه ده وش أي شيء كتير على هربري وحوي وا وا وانتي وحويان وانتي ماشي نوت الله وحويان وش أي شيء يبقى إيمان عليا هذا ما قرتين وحان الله يا هاي ورهاي كوا حواجة لودر يوم صار نقطة حلي عطقورات لقاطو حلي إنه جبنا ما لقاطو والله ما تشوكتي بالله يطلعه هذا دليلتيني هذا أذياتي هذا عقالتيني هذا وحواتيني كسر نقطة جبنا ما ديني مال بعد علي بدي وحوي حبضة قري وحوي مركي كنت بيسوي وحوي كتير حنقننا شرف يا تاريخ بطنت كل هيدين رج وحسكي عيبة هيدين رج قبل كودي دجان كودي من تقطع الحريص تبع هيدين رج كرسي الصوص اللي حلاه يهال كوي على هيدين رج بليه كسبضي والبهانت كسبضي والسجل كسبضي وعوي دش شك كسبضي دش يدي حكوت شراء دين هنبرج حكوت شراء نيا عارن كدرينيا ريرمو كسبضي بدكي كلا كسبضي هرتجي كلا كسبضي أيه يا هيدين هتاد ما تساع سبعين سنة تولد كده ريا ويا هاي أجي هاي
ولا دي كده ريا ورح ما يدش يا قصوري فرينتا المدرية الجارسية جارسية فرينتا الجارسية هربري جارسية هذا يكبر عنا صور شجر هذا وش اللي تاينا صور شجر هذا أول يا نو وعنو نقان نو ورد قاعد نرش قي وان نقان أول شقي سنة وان نقان لكن حاجة ده بكوريك لوك لوك يا باي بو بو يا بو يا حبا سأني I don't need new عم يدش يا قا فرينتا كذا قصوري تجوابه